السلام عليكم ورحمة الله وبركاته. تشهد تاشن هذا التشهد ألف لم تاء يا ألف تاء تحيات لم لمها لله أو ألف لم صاد لم أو ألف تاء والصلوات أو ألف لم تاء يا باء ألف تاء والطيبات ألف لم سين لام ألف ميم السلام عين لم يا كف عليك السلام عليك ألف يا ها ألف ألف لم نون با يا أيها النبي الرحمن دا ألف لم لمها ورحمة الله أو بركة ألف تاها وبركاته ألف لم سين لم ألف ميم السلام عين لم يا نون ألف علينا السلام علينا أو عين لم يا وعلى ألف لم آلف وعلى عين باء ألف دال عباد الله ألف لم لمها ألف لم صاد ألف لم حيا نون لحين عباد الله الصالحين ألف سين هذا الأشهد ألف نون لم ألف ألف لمها ألف لم ألف ألف لم لمها أشهد أن لا إله إلا الله أو ألف سين هذا وأشهد ألف نون أن من حامد محمد عين بدلها عبده أو راس أو لمها ورسوله عبده ورسوله وأشهد أن محمدا عبده ورسوله. পুরো তাশাহুদটা সুন্দর করে বলো রিডিং। تشهد التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. মাশাআল্লাহ মাশাআল্লাহ। কোন ক্লাসে পড়ো তুমি? আমি প্রথম শ্রেণীতে পড়ি। মাশাআল্লাহ। ঠিক আছে বাবা, অনেক সুন্দর হয়েছে, জাযাকাল্লাহ খাইর। ঠিক আছে, সবার কাছে দোয়া চাও নাকি? বলো কি দোয়া চাও তুমি? আমি যেন মাদ্রাসায় ফার্স্ট হতে পারি 3 পর্যন্ত। আর কিছু চাও না? এরপরে আচ্ছা ইনশাআল্লাহ তুমি একবার 3 পর্যন্ত এখানে ফার্স্ট হবা, আর এরপরে যখন 4 5 এ পড়বা, হেফ যখন পড়বা তখন ফার্স্ট হবা না? তখন তো হবো, যত মাদ্রাসায় যাব তত ফার্স্ট হবো। আমার রেকর্ড কেউ ভাঙতে পারবে না ইনশাআল্লাহ। বলো ইনশাআল্লাহ। সেভাবে চেষ্টা করে যাবা। আচ্ছা মাশাআল্লাহ।